السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إذا في هذا الفيديو إن شاء الله غادي نحاولوا ما أمكن نخدموا بعض العبارات باللغة الفرنسية والترجمة ديالها باللغة العربية. كيف ما كتعرفوا هاد العبارات هادو كنستعملوهم بزاف في الحياة اليومية ديالنا مع الأصدقاء مع العائلة مع الجميع إن شاء الله. الجملة الأولى: لا داعي للقلق. لا داعي للقلق. هاد الجملة كنستعملوها إلا كنا مقلقين ولا إلا كنا بغينا نهضروا مع شي حد نقول ليه ما تقلقش، نقولوا باللغة الفرنسية ne t'inquiète pas. دونك باللغة الفرنسية في الكتابي يعني فين كنكتبو تنقولوا ne t'inquiète pas. هادشي إلا كنت غنكتبها. إلا كنت غير غنقولها أوغالمون يقدر نقولوا t'inquiète t'inquiète، يعني لا داعي للقلق، ما تقلقش، يعني بلا ما تقلق، ماشي ما يحتاجش منك انك تقلق. مثلا تنقولوا ليه تانكيت هنا الوغال، مي اليكري تنقولوا نو تانكيت با، ما منحقكمش تحيدوا ديك نو با. الجمله الثانيه: تعال معي. تعال معي، هاد الجمله الا بغيت نقول شي واحد يلا معايا ولا اجي معايا تنقول ليه venez avec moi. الا شفت venez راه كاينه في البلوريال، يعني في لا دوزيام بيرسون دو بلوريال فو. نورمالمون ما كتبناش فو حيت لو فيرب هنا مديور في لامبيراتيف يعني في الامر، ولكن واخا هكاك استعملناه كوم كوا هضرنا ببوليتيس. تنقولوا venez avec moi، تعال معي ولا هيا معي. هاد الجملة هادي كنستعملوها الا بغينا نقولوا لشي واحد يلاه معايا. مزيان. بالنسبة للجملة الثالثة ان شاء الله هي ماذا يعني. ماذا يعني، هذا سؤال علامة الاستفهام في الأخير. دونك كنقولوا qu'est-ce que ça veut dire. Qu'est-ce que ça veut dire. هذيك سا ممكن نقولوا qu'est-ce que cela veut dire. عندك الحق تقول سا ولا cela veut dire لا ميم شوز. غير كيما في الكتابي كيكون ديما واحد كيلكو لاكون، يعني شي حويجات صغيورين اللي نركزوا عليهم باش اننا نبينوا ديك لا ديفيرونس ما بين اللغه والليكري. في اللغه ممكن نقولوا qu'est-ce que ça veut dire سا، تنستعملوا سا. في ليكري il vaut mieux نقولوا qu'est-ce que cela veut dire. جمله اخرى: لم افهم. بغيت نقول شي حد ما فهمتش je ne comprends pas. je ne comprends pas. نعاودها je ne comprends pas. عندكم ne pas ce sont des mots de négation كنستعملوهم الا بغينا نيو واحد الحاجه. افهم لم افهم، je comprends je ne comprends pas. مزيان. هذه في حالة الا بغيت نردها من affirmative لنيجاتيف تنقولوا je comprends هي affirmative, je ne comprends pas c'est une phrase négative. مثلا هاد لا phrase c'est une phrase négative. علاش négative حيت فيها ne pas. هذا غير صحيح. هذا غير صحيح. إلا بغيت نقول شي حاجة الشي اللي قلتي ماشي صحيح ce n'est pas vrai. ce n'est pas vrai. ولا cela n'est pas vrai. هذا غير صحيح. نقول له ce n'est pas vrai، يعني بغيت نقول شي حد داكشي اللي قلتي ما صحيحش، خطأ. ce n'est pas vrai. مزيان. ندوزو الجملة الأخرى. كيف ما قلنا في الجملة التالية فإنه لو مو دو نيغاسيون. أنا لم أرى هذا من قبل. أنا لم أرى هذا من قبل. أنا ما شفتش هذا من شحال هذا ولا من قبل. نقولو je n'ai jamais vu ça avant. je n'ai jamais vu ça avant. هنا درنا نو جامي. علاش؟ حيت عمرني ما شفتو تنستعملو نو جامي. je n'ai jamais vu ça avant. لم أرى هذا من قبل. عندنا ديك جامي لم، ما عمرني ما شفت الحاجة تنستعملو فيها جامي. هو مشهور جدا. هو مشهور جدا. بغيت نقول بأن شي حد راه مشهور معروف بزاف نقولو il est très célèbre. إلا كانت بنت غنقولو elle est très célèbre. عقلو مزيان. il est très célèbre. دونك célèbre هنا هي مشهور. هو مشهور جدا.
الجميع يعرفون ذلك. الجميع يعرفون ذلك. Tout le monde le sait. Tout le monde le sait. هذيك le sait ديك le راه c'est pas un article. C'est un pronom. على من كتعود هي بحال ذلك عليه هو. داكشي استعملنا le sait. و sait هي le verbe savoir مصرف le présent de l'indicatif. Donc tout le monde ça exprime la pluralité يعني هي راه مديوراش في البلوريال ما كاينش اس تما ديال البلوريال ولكن ça va exprimer ce qu'on appelle la pluralité. Tout le monde يعني الجميع الناس كاملين تنقولوا tout le monde le sait. ندوزو الجملة الأخرى. إنها مكلفة جدا. إنها مكلفة جدا. هاد الجملة هادي إلا بغينا نردوها للفرنسية كنقولو سي تري شير. مثلا بغيتي تشري شي حاجة وجاتك غالية تتقول ليه باللغة العربية الفصحى إنها مكلفة جدا. بغيت نقولها للفرنسية تنقولو سي تري شير يعني غالية بزاف. إلي تري شير ولا سي تري شير. شير يعني غالية بزاف. أنت محق. أنت محق يعني عندك الحق كما تنقولو بالدارجة. Tu as raison. Tu as raison. أنت محق باللغة الفرنسية tu as raison. اتفقنا؟ هنا استعملنا لوكسيليير ولا لو فيرب avoir. Tu as raison. عندك الحق كما تنقولو عندك الحق ولا أنت محق. إلا بغيت نقول بالطبع. بالطبع يعني شي حد بغيتي تقول ليه بصح داكشي اللي قلتي بالطبع كاينه كما تنقولوا باللغه الفرنسيه كنقولوا bien sûr. هذيك sûr ça va pas exprimer un adverbe de lieu يعني sur la table non. sûr c'est exprime la certitude يعني احنا متاكدين من الحاجه. شكرا جزيلا. بغيت نقول شي حد شكرا جزيلا تنقول ليه merci beaucoup. merci beaucoup. شكرا جزيلا تنقول له merci beaucoup. ندوزو الجملة الأخرى. لا ما تنساوش في هاد الجملة تنقولو ميرسي. هذيك اي نحاولو نطقوها مزيان ماشي ميرسي نو ميرسي بوكو. اتفقنا؟ نحاولو ديك اي نديرو الفرق ما بين اي و اي حيت كاينين الناس اللي عندهم مشكل في لا برونونسياسيون ديال اي و اي والفرق كيبان في الكتابة. الا نطقتي اي خاصك تكتب اي نطقتي اي خاصك تكتب اي. الا غلطتي في لا برونونسياسيون ديال ان مو مثلا او ليو دو ميرسي قلتي ميرسي انا بغيت نكتبها غنديرها باي دونك هنا فوت دورتوغراف. دونك il vaut mieux نركز مزيان على اي. دونك ميرسي بوكو. بوكو تعني بزاف جزيلا. بيان سور هاد الجمل هادو كنستعملوهم بزاف في لي ريستورون تنستعملوهم في اي حاجه يعني اي واحد دار معنا ان جيست لي زوين و بيان سور ما يمكنش واحد يدير معك شي حاجه زوينه وكتخليه هكاك ما كتشكروش. il faut le remercier غنقول له merci beaucoup. جمله اخرى عطله سعيده. عطله سعيده تنقولوا ليه bonnes vacances. رحله سعيده bon voyage. bon voyage. هنا لو فواياج هو رحله ولي فاكونس هما عطله. شهيه طيبه. شهيه طيبه تنقول له bon appétit. bon appétit. bon appétit. donc هنا le mot appétit c'est un nom masculin داكشي علاش درنا مع l'adjectif bon ماشي bonne. faites très attention il faut distinguer entre bon et bonne. donc bon هو adjectif ولكن تتستعمل الا كان مسويفي d'un nom masculin. تنقولوا bon appétit. فكرة جيدة الا بغيت نقول شي حد فكرة ديالك زوينة يعني في محلها تنقولوا له bonne idée. هنا درنا bonne idée. donc idée c'est une idée. on dit une idée فكرة و bonne يعني جيدة. سأغادر. سأغادر باللغة الفرنسية تنقولوا je vais partir. je vais partir. هاد لا فراس كلها مديرة ce qu'on appelle le futur proche.
le futur proche نقولوا je vais partir. أتمنى أتمنى ما تقول شي حد كنتمنى ولا أتمنى. j'espère j'espère هنا le verbe espérer. أتمنى أن يكون كل شيء بخير. أتمنى أن يكون كل شيء بخير. J'espère que tout va bien. J'espère que tout va bien. أتمنى أن يكون كل شيء بخير. Donc j'espère que متبوعة tout va bien. أنا غير متأكد. إلا ما كنتش متأكد من الحاجة كنقول باللغة العربية أنا غير متأكد. باللغة الفرنسية تنقول je ne suis pas sûr. عاوتاني غنرجع لهاد السور هادي دي exprime la certitude. وهنا on a nié la certitude عطينا l'incertitude. علاش؟ باسكو on n'est pas sûr يعني ممتأكدينش. je ne suis pas sûr. والفرق باش ديستينغيو ما بين السور ديال التأكيد والسور الأخرى ديال فوق كتلقاو شابو بالنسبة لا certitude. je ne suis pas sûr. أنا غير متأكد. إلا كانت بنت خاص تكتب sûr avec e à la fin. كن حذر أثناء القيادة. بون القيادة راكم عارفينها هي السوقان مثلا. كن حذر أثناء القيادة. fais attention en conduisant. fais attention en conduisant. إلا سمعتو فيزا يعني تندير لا ليزون. fais attention en conduisant. أخرج من العمل في الساعة 7 أو أخرج من العمل في الساعة 7. je sors du travail à 7 heures. أخرج من العمل في الساعة 7. je sors du travail à 7 heures. Le verbe ici c'est le verbe sortir. Donc je sors أخرج du travail من العمل à 7 heures. أضعت هاتفي ضيعته ودرته. j'ai perdu mon téléphone. j'ai perdu mon téléphone. j'ai perdu mon téléphone. donc هنا استعملنا مو يعني ديالي الهاتف ديالي أنا مو. كون كان ديالك كنقول طون تليفون. ليس لدي الوقت الآن. ليس لدي الوقت الآن. ما عنديش الوقت كما تنقولوا. je n'ai pas le temps maintenant. نقدر نلعب بهاد لافراز. نقدر نقول je n'ai pas le temps maintenant ولا العكس نقول maintenant virgule je n'ai pas le temps. هذاك تتسمى un complément de phrase يعني مكمل ديال الجمله غير كيكمل ليا الجمله. يقدر نديرو في الاول يقدر نديرو في الاخر ديال الجمله. نقدر كاع نديرو في الوسط نقول je n'ai pas maintenant le temps. هذاك تتسمى complément de phrase يعني الدور ديالو ماشي مهم بزاف ولكن سي ان اليمون سباسيو تمبورال يعني كيبين لينا الوقت بالضبط لو طون. كوم يقدر كاع نمسحوه يعني ديك مانتونو يقدر كاع نحيدوه ما عندناش مشكل يعني لو سونس ديال الفراز ما كيتبدلش. من فضلك املئ ولا املئ هذه الاستعمارة. انا اللغة العربية شوية عندي ما هياش ما تديوش عليا. المهم بالنسبة لهذه الجملة هذه الا بغيت نقولها باللغة الفرنسية نقول لك s'il vous plaît remplissez ce formulaire. s'il vous plaît c'est une expression de politesse نستعملوها الا بغينا نهضروا مع شي واحد بلباقة كما تنقول. s'il vous plaît remplissez ce formulaire. le formulaire هو الاستمارة. un formulaire ولا le formulaire هو استمارة. هل تمارس الرياضة؟ هذا سؤال يعني خاصني نطرح سؤال. est-ce que tu fais du sport؟ ولا نقدر نقول est-ce que vous faites le sport؟ في نظري يعني هنا إلا بغيت نعطي وجهة نظر معينة ولا exprimer ce qu'on appelle une opinion تنقول à mon avis. وهذيك إلا كنت درتها في لو ديبي ديال لا فراس تنكتبها ا ماجيسكول وما تنديرش عليها اكسون. إلا درتها مينيسكول تندير عليها اكسون. اعتقد ان كنعتقد كما تنقولوا كنظن كنعتقد je crois que. je crois que. في هذه الحالة غندوزو لجملة أخرى. ابنك مهذب جدا. ابنك مهذب جدا. ton fils هنا ماشي ton fil هذيك تقرا اس ديريكتومون ما كنقراوش ال. ton fils est très bien élevé. مهذب. يقدر نقول
ton fils est très bien élevé, ou bien on peut dire aussi ton fils est bien civilisé. Civilisé يعني متحضر، جات من الحضارة civilisation. دونك ابنك مهذب، ابنك يعني ولدك ton fils. كون كان ولدي نقول mon fils، كون كان ولدو هو نقول son fils est très bien élevé. كما قلت لكم لو son est مع i faites très attention. élevé ماشي élevé، élevé. هنا غنرد البال عاوتاني لا prononciation ديال certains sons. Au moment où je prononce un mot, il faut le prononcer d'une manière correcte. Voilà, 30 جملة ساليناها ونتشوفوا إن شاء الله في الفيديو الجاي. Au revoir.